نويان مدحان زي كالعمام أب حبرة سبنا عمل مس مجنز زبل رزين ترجم زلو مثل الله جيجا برأس جيجا بدل أبلع بدل حتيات أبلع حتيات نزد العرب وترو زي الرم جناي بهاريات مجلات زوتر مثلايو إذا بهاريات زي أول كسبات رايز الرأي كونن كمو عينة بهاريات زلو وجلة بوليتيكا ودب ويمنجستون يركبيو بسم بهرا وصع حزب تግራይ ናብ በረኻ ካብ ዝወፀለ ዓለታት ሒዙ ክሳብ ዛት ልኽ ዝብለላ ዘሎ ናይ ጻዕረ ሞት ንዝበዝሐ ክፋል ናይቲ ሃስታት 46 ዓመታት ዕድሚኡ ብዓንዳሪ ባህርያቱን ስትራቴጂካዊ ጌጋታቱን ዝልሎ ዘሎን ጃንዳ ወያነ ናይ ዝኣብነት እዩ እቲ ጠንቂ ድማ ካብ ስነ ሓሳቡ ፍልስፍናኡን ሒዝዎ ዝነቐለ ንሓድሕዱ ዝዋቃዕ ዕላማታትን እዩ ዝብገስ نهزب تግራይ ካብ ብሄራዊ ወጻዓ ነጻ ምውጻእ ዝብል ኣብቲ እዋንቲ ቅቡልን ምኹኑን ዕላማ ሒዙ ናብ በረኻታት ደደቢ ዝኣተወ ወያነ ኣብቲ ቀዳማይ ዓመት ቃልሱ ሃውቲቱ ሪፓብሊክ ትግራይ ምምስራት ብዝብል ዓንዲ ማእኸል ዝቆመ ብታሪኽን ክውንነትን ዘይተደገፈ ማኒፌስቶ ሓንጢጡ ነይሩ እዩ እንተኾነ ማኒፌስቶ ወያነ ካብ ብዙሓት ወገናት ተቃውሞ ምስ ገጠሞ ወያነ ካብ ወግዓዊ መድረኻት ስሒብዎ እዩ ኣብ ክንድኡ ድማ ቃልሲ ህዝቢ ትግራይ ናብ ምርግጋጽ ብሄራዊ ማዕርነት ዝቐንዐ ምዃኑ ክገልጽ ጀሚሩ ይኹን እምበር ኣብ ዝተፈላለዩ መድረኻት ናይ ቃልሲ ምምስራት ሪፓብሊክ ትግራይ ዝብል ኣተሓሳስባ እናደገሶ ኣብ ግብራዊ ስጉምትታቱ ከንጸባርቆ ይተራእዩ እቲ በብእዋኑ ዘንቅዶ ናይ ምስፍሕፋሕ ዝምባለውን ካብዚ ኣብ መንጎ ምምስራት ሪፓብሊክን ምርግጋጽ ማዕርነትን ዝላኻዕ መርገጺታቱ ዝምንጭዩ ወያነ ክሳብ ፈለማት ሰዓታት ናብ ኢትዮጵያ ዝዓለመ ንጹር ፖለቲካዊ ፕሮግራም ነይርዎ ክበሃል ኣይከኣልን ውድቀት ስርዓት ደርግ ዘይተርፍ ምዃኑ ኣብ ዝተጋህደሉ መድረኽ ከዓ ነቶም ካልኦት ኣብ ቃልሲ ዝጸንሑ ሓይልታት ኢትዮጵያ ዝጥርንፍ ልፍንቲ ብምቋም መንበረ ስልጣን ኣዲስ ኣበባ ንምሓዝ ነቒሉ መንበረ ስልጣን ድሕሪ ምጭባጡ ከዓ ከፋፊልካ ንምግዛእ ምእንቲ ክጥዕሞን ገባቲ ሸውሃቱ ንምርዋይን ደቂቕ ክንሱፍሪ ንምምሳልን ንኢትዮጵያ ብብሄርን ብሄረሰባትን ዝጎዛዝን ዘዳኽምን ፌደራሊዝም ዝተጠመቐ ብግብሪ ግን ዓሌታዊ ምትፍናን ዝፈጠረ ናይ ዘርኢ ፖለቲካ ብምዝራእ ጽልእን ዓሌታዊ ተሓሳስባን ዝሕላገቱ ወለዶ ኣፍርዩ ነቲ ናይ ምንጻል ሕልሙ ንምስሳይ ንኽጥዕሞ ድማ መሰርእሰ ውሳነ ክሳብ ምንጻል ዝብል ዓንቀጽ 39 ኣብ ሰነድ ሕገ መንግስቲ ከም ዝሰፍር ገይሩ ካብዚ ብምብጋስ ልዕልና ሓደ ብሄር ብምስባኽ ንህዝቢ ትግራይ ምስ ኣሕዋቱ ኢትዮጵያውያንን ጎረቤቱ ህዝቢ ኤርትራን لنوح إوان أبزي حوكيم شميمو أبو ورحة قمتي 2020 زلحاقة 93 قصة زحازة مستيراو سند ويانا يخون مهرات تقارو أبز قبرو مستيراو ركب استقالعة جاندا ويانا كم عبلا لبوليتيكا وحيلي أبي إثيوبيا نزي توسنا قزي سلطان كحز ازم زي كال دما مقام ريبابليك تقراي نزبل كالا أيام مارس بمسعاب زبل حضور مانتا تحساس بايو مزست أساسره قال كابتي جاندا ويانا قبل على إرتراز فتصمو استراتيجيكاو جيجاتات مسنرئي دحرينا يلعل فرق زمن بوليتيكاوين أتكاون كالسي بدم الرهاسن حزب إرتران استرجاجت ناسنت إرتران مغلباس بقدامه ندي قبل على إرترا قلوعنا جبوت أورارا كايدو بأواج زياب شحن شعات 209 جهاد زوت أكوي علامة أقدي مز حسبوا له زنبر مخانو سب السلطان نايت جاندا أب استفلاري أقاطاميتات بچق يبلون يرميم كابت بوزح أبنتات كابل علوت وتهدران أزستو جنرال صادقان قبرن الساي أب حدق قلم حتت أب شحن شعات 296 نحق تمرتي أب زكاتاتلو زنبرك أوان عسب كمي جيرا بحقاو من قدي أب تحتي إثيوبيا كم تأتو اتصنع نيرا قبل ذهبوا مقلتي شاف نايت انباب راديو لنوح عمتات أرن زمانات أب إثيوبيا نزقمتو زنبرو لعل 7 إرتراويانن إرتراو مبقل زلوهم إثيوبياويانن سليت ياتميغو برهاصوم زطريو نواين هابتن راسيون سباو مسلاتهم نفيغون سوغيغو اتبدوب تسابيبو استخايدن نخلت عامتات زقصله نعناو كينات اب 2002 باهغراو بين مختمتا مستغبرلو كاب متغبارو بمحنغاد نخلتيو حزبتات بناي اي سلام اي كينات كونتات ناقصات 10 عامتات جهو اب اسم حازو مس اهغراويان مشارختو عنكل وريت بمفطارن مرببات بمزرغحن نيرترا ادخيمكا كم دليتكا نمغبارا كم اون سرعات مقيار كاب زبل طاقوا عقم ايرترا نمزقواقون بقطبا نمدخمان تاريخ يقرا زي بلو بدل فتسيمو
ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ኣብ ስልጣን ድሕሪ ምምጽኡ ብ9 ሓምለ 2018 ኣብ ኣስመራ ዝተኸተመ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ሰላም ንምስፋን ዝዓለመ ስምምዕ ሰላምን ምሕዝነትን ካብ ትግባረ ንምዕንቃጽ ዝተፈላለዩ ሸርሕታት ፈጺሙ ጃንዳ ወያነ ብ3 ሕዳር 2020 ኣብ ልዕሊ እዚ ሰሜን ሰራዊት ኢትዮጵያ ናይ ቃጻ መጥቃዕቲ ድሕሪ ምክያዱ ነቲ ድሕሪ መረጻ ሓዲ ኣላ ብዘላንበሳ ዝብል ኣቐዲሙ ዝደረሱ ኣማት ዜማታቱ ብመጥቃዕቲ ሚሳይል ኣብ ልዕሊ ኣስመራ ገሃድ ገይርዎ እከይ ተግባራት ወያነ ኣብ ኢትዮጵያን ኤርትራን ከይተሓጽረ ብቐንዱ ብድፊት ኣሜሪካ ንሶማልያ እውን ኣረኻኺብላ እዩ እታ ሃገር ረጊኣ ኣላውነታ ዓቂባ ንኸይትጓዓዝ ወተሃደራዊ ጣልቃ ብምእታውን بسم عقاب سلام سراويتو بموفارن كوينات حد بمسوار أبتا هاجر رقات نخيسفن ليتن معالتن سريحيو إذا قد دايسنا حسابون فلسفنا أون بمخان دحرنا ياستا 30 عامتات عندنا أب أففيت حمد دبز ركب جاندا بيماني يخون تسقام بالا دقيفكا كسر اللو أب زي كل درجة يزولهم أشكل تحايلتات حساب بسبا وحجز كالك زيد ما جاملاو هلكيت بزبل تصوتواي بحيل مقابرة يوم زخونا هجراوان مع كناز زينا بستدقفة قلوعن بلوين ميلاتات نمدحانو زقابرؤو نايسعوق كنكن فتنا فايدة زركو ويكونن كاب كند قديات نايزو خلو عن دارسنا حسابن فلسفنان ويانا دكون سقاتاتون زقابره هزبت قرايون سلازخونا اتفايدة زي ترخبو مانتا تحساسبانا كايدان تغنزيبو سلازلو بكان عندرا كبلي قبا